ڇڙي وئي. ٻڌي به ناهي مينهن پنهنجي. ايڏو ڪو هوٽل وارو آ نه اهو ته رڙيون ڪندو هوندو کير هن مهل تائين ڪونه ڏئي آيو آهيان. منهنجي مينهن ڪاڏي وئي ري؟ ڪاٿو ڳوليان مينهن کي؟ ڪري نه پوان ري. او چاچا لڌوئي. ڇا حال آهي چاچا لڌا؟ اڙي تون وري ڪاڏو نيڻ ۾ لڳين جانو چريا. مان توکي پهاڙن ۾ ڳوليان پيو. هل مون کي ادي ڌياڻي ڳولرائي هتي هل. اڙي ادي ڌياڻي هت ميلي ۾ ڪاڏانهن وئي اها ته گهر آ نه. نه نه مون کي ٻڌايو ليمي ٻڌايو ادي اما ۽ نه چاچو کبڙ اهي سڀ ميلي تي ٿا وڃون. پوء مان پاڻ انهن کي ٿو ڳوليان مينهن آ ته مينهن ٿو ڳوليان. ۽ مان ان مولو کي به ڏٺو ته مان تنهنجي پٽ کي. اهو ان کي سمجهائي ته ڌياڻيء پويان نه لڳي. اڙي ڌياڻي کپڙ جي ڌيء آ منهنجي ڌيء ناهي جو مان سمجهايانس. پوء تون پنهنجي پٽ کي سمجهاء نه مولوي او سائين وچ ۾ ڇو ٿو اچي. اهو به ڀنگ جو موالي آ هيڏا ڪونڊا ڀنگ جا هڻي ٿو ويهي نه منهنجي ته اصلي ٻڌي ئي نٿو. ماء جي ٽڪي پئسي چوڻ ۾ آهي انهي کي وڃي ايلاز ڪر. هن کي سمجهائيس مان به جانو چريو آهيان جانو گهوٽ مون سان گهڻي گڙ گڙ ڪئي نه جيڪو ڏنڊو نه ڏنڊو ٿاڌل وارو اهو مٿي رو ٺڪيندومانس گهڻي گل نه ڪر اٽڪل ويندومانء. اٽڪل ڪري هن چري جانو مان جان ڇڏايان جانو ادي ڌياڻي جو گهوٽ آهي نه ها ها ادي ڌياڻي سان شادي ڪندي نه ها ڪندم ڪندم ها جهمر هڻ ته پوء شادي ڪران جهمر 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 مان ٿو وڃان. چاچا لتا بيهه ته سهي ٻه منٽ بيهه.